ما ڈاکٹر بزن تو چے سرپد بے کہ مئے ہمے ادارہ مئے واستہ درسگاہ بوتگ، ہم وت ہمدا کار کتا و کار کنگا ایں، تو ہم کتا، اے مردمانی ہما وظیفہ بوتگ اسٹوڈنٹانی واستہ، پدا کار کنگ ء کتارسس کنگ ء ہم شریں موقع بوتگ، دگہ ادارہ مر نہ بوتگ۔ تو اشاں باریں چے سر سوج کنگ کہ کس جنکے بچکے راہ لوٹ؟ منی خیال ء آ زمانگ ء ریڈیو و ٹی وی کہ استیں گیشتر شرتر بوتگاں۔ ایشانی توکا گیشتر کشش بوتگ یا گیشتر ایشانی توکا مردم ء ادا اتکا باز مردم وش بوتگ، بلے نوں تو کائے ترا یک چو ویران دانی ء وڑا گندگا کاں۔ اے بلڈنگ بدل نہ بوتگاں۔ ہما ڈولا دنیا ء توکا کہ درائیں چیز چو کہ بدل بوتگاں و شتر و گہتر بوتگاں، اے گندتر بوتگاں شتگاں۔ نوں منا وتارا مئے چو کہ اے ادارہ بوتا، من باز وقتا بعد اتکگوں، منا تو ایشی ء ڈن ء ہمے مرتگیں درچکانی سرا ہم افسوس بیتیں۔ باقی مرچی باندا جنکانی یا بچکانی نوکیں نسل ء واستہ ما ہمے سمجھن کہ ای ما، مئے پروفیشن دگر آں، چہ ما ڈاکٹر آں، ڈاکٹر صاحب بھی ڈاکٹرے، بلے مئے ای حب بوتا، یک ہابی بوتا، شوقے بوتا۔ شوق ء ہمراہی ء ما اے چیز ء را وتی حساب ء زرتا گوں ریڈیو ء اتکگاں یا ٹی وی ء شتگاں یا کتابے لکھتا یا چیزے کتا۔ تو من گوشاں کہ تھنا تئی پروفیشن باید تر مداری۔ تو وتی زبان ء واستہ، وتی ادب ء لبزانک ء واستہ ہم محنت بکن۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، تو چے سرپد بے ہمے سوال ء؟ ما ڈاکٹر صاحب ء گپاں اتفاق کناں بھئی، یکی ایش انت کہ ما گوشاں یکی و اے ینگسٹ دیما بیا چی کہ مختلف طریقہ چی۔ یکی دومی ایش انت کہ اے سرکار ہم کمکے فرض بنت کہ اویرنس پیدا کنگ۔ کم نہ کہ باز بھی۔ اویرنس پیدا کنگ بھئی، اے ٹی وی ما پیشا شش پروگرام چلتا، دو براہوئی، دو بلوچی، دو پشتو۔ اے بیگاہیں ٹائم ء شتگیں ٹی وی ء گہما گہمی بوتا۔ ایشی وجہ چی مردمانی اٹریکشن جوڑ بوتا۔ ینگسٹ دیما اتکگاں۔ نوں بالکل اے چیز نیستاں۔ اے چیز بایدیں بباں اور ینگسٹ ہم بقول ڈاکٹر صاحب گا تو پروفیشنل چی ہٹ کے وتی ادبی، ثقافتی اے چیزا را ہم بزوراں تو دیما برواں۔ مئے نوں چہ ہمیش انت کہ باز جوان، لازم اشانی دیما آہگ ء الما ضرورت است انت، پرچہ آرٹ فن زندگی ء اہمتریں بہر انت۔ تو اے بنی آدم ء وتی کتارسیں، وتی جذباتانی اظہار انت۔ تو آ ڈرامہ ء دروشم ء بوت کن، اسٹیج میوزیکل پروگرام ء دروشم ء بوت کن، تو اشانی دیمروی دیگ المی انت۔ بلے ریڈیو ء اے وتی ٹیم ء کہ ساری ما گپ جا، ایشاں بندات کتا، سوشل میڈیا و انٹرنیٹ ء وتی رنگ ء بولان کھلگا ایں، پدا پوڈکاسٹ اسٹوڈیو جوڑ کتا، پدا آرکائیوز ء ڈیجیٹل دور میگا۔ تو ریڈیو ء ہمت کنگا ایں و ما دعا کنیں کہ اے کار دیمترا بروتیں و اے آرٹ و فن وتی حسابا ترقی بکن۔ ڈاکٹر صاحب، تئی لک منت کہ تو اتکے مجلس زیبدار کو۔ منت ڈاکٹر وار۔ بیزن، تئی صاحب مہربانی۔ شرفدار، ما اے پلیٹ فارم پہ شما ہیں، شما ہم اے مجلس توکا ہوار بوت کنے، اگاں کجام شعبہ ایکسپرٹ ہے یا زانتکاری دائے تو آئی حوالہ اے مجلس، اے پلیٹ فارم پہ شما حاضر ہیں۔ شرفداراں، گوں ہمے دانکاں مروچی ما مجلس ء سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و کیمرہ مین محمد رفیع، منظور بلوچ و انجینئر محمد قاسم ء تا دیمتری مراگش ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ۔